عرض آ تے اے اساݙے پریں پیارے بھا بھرا دی خوشی ہے۔ جیڑھا وی حال ہے، اڄ خوشی دی رات ہے۔ اساݙے بھرا باہو اللہ بخش دے بھرا دی شادی ہے، ساݙے بھرا دی شادی ہے۔ اساں کوں اتھاں متعارف کراوݨ والا وی باہو اللہ بخش ہے، اوندی وݙی وݙی مہربانی ہے۔ ائیں چاچے شامیر خان دی، سائیں چاچے شملے خان دی، مامے عبدالمالک خان دی مہربانی ہے، کریم اللہ خان ماکے صاحب دی، کریم ملک صاحب، باہو گل ظفر خان بھٹی صاحب، ائیں سائیں عظیم بخش، ائیں عبداللہ خان۔ ائیں قائم دین، عبدالمجید، انہاں ساریاں دی مہربانی ہے جنہاں اساں کوں موقع ݙتا۔ ڄام ایاز خان دی، ائیں ڄام گلزار، ائیں عبید اللہ دی فرمائش ہے، ائیں خاص کر فرمائش ہے راشد خان بھٹی دی، باہو اقبال خان دی وی مہربانی ہے۔ ائیں علی اکبر متوجہ، کلام استاد جلال دا ڳائل ہے، جیکا دوستاں فرمائش کیتی ہے، میں تساں کوں ٻدھیندا پیاں۔ ائیں کلام ساݙے مرشد دا ہے، مہدی سرکار دا، جیکو تساں کوں پیش ٻدھیندا۔ عظیم بخش خان دی مہربانی تے میکوں ہار پوایا، وݙی میری عزت افزائی کیتی۔ اڄ خوشی دی رات ہے، خوشی دی تاڑی ٻدھایو۔ ایمان سلامت ہر قوم کیتے، ایمان سلامت ہر قوم کیتے، اساں عشق سلامت منگی۔ منگن ایمان چلا جاون عشق نوں، دل حیرت دے وچ وگی۔ نوکر تھیساں انہاں عشق والیاں دا سچوں، توڑے ہوون شرابی۔ یاد جنی کھے یار ست یاد ہمیشہ آیا رکھے۔ یاد جنی کھے یار یاد جنی کھے یار ست یاد ہمیشہ آیا رکھے۔ فاذکرونی اذکرکم، کول الیسی ٻار۔ فاذکرونی اذکرکم، کول الیسی پار۔ فاذکرونی اذکرکم، کول الیسی پار۔ وهم ٻيا ئي وسار، مهديءَ جي ميخاني ۾. عشق جهڙا بي حجاب نه ڪوئي، جهڙا ذات ڪون ذات نه ڄاڻي. عشق جهڙا بي حجاب نه ڪوئي، جهڙا ذات ڪون ذات نه ڄاڻي. گهر دي طعنے لوڪ دي مهڻي، ات مول نه سر تے آڻي. گهر دي طعنے لوڪ دي مهڻي، ات مول نه سر تے آڻي. غلام فریدا دلڙي اٿان ڏيويجي، جت اڳلا قدر سڃاڻي. عشق الاهي ڪيو احسان، عشق الاهي ڪيو احسان، ڪونه پڙهيوسين ڪلمو قرآن، ڪونه پڙهيوسين ڪلمو قرآن. عشق الاهي ڪيو احسان مولا، عشق الاهي ڪيو احسان، ڪونه پڙهيوسين ڪلمو قرآن، ڪونه پڙهيوسين ڪلمو قرآن. عشق الاهي ڪيو احسان مولا، عشق الاهي ڪيو احسان، ڪونه پڙهيوسين ڪلمو قرآن، او ڪونه پڙهيوسين ڪلمو قرآن. عشق الاهي ڪيو احسان مولا، عشق الاهي ڪيو احسان، ڪونه پڙهيوسين ڪلمو قرآن، ڪونه پڙهيوسين ڪلمو قرآن. الله ميان لا اله وارا لاڳ لاڳاپا. الله ميان لا اله وارا لاڳ لاڳاپا. الله ميان هو لا اله وارا لاڳ لاڳاپا، هو لا اله وارا لاڳ لاڳاپا. الا الله واري آهيون ايمان، الا الله واري آهيون ايمان. هو ڪونه پڙهيوسين ڪلمو قرآن، هي ڪونه پڙهيوسين ڪلمو قرآن. عشق الاهي ڪيو احسان مولا، عشق الاهي ڪيو احسان. ڪونه پڙهيوسين ڪلمو قرآن، هي ڪونه پڙهيوسين ڪلمو قرآن. هلو ميان مسجد مندر هڪ هيڪڙائي. هلو ميان مسجد مندر هڪ هيڪڙائي. هلو ميان او مسجد مندر هڪ هيڪڙائي، او مسجد مندر هڪ هيڪڙائي. لاهي ڇڏياسون شڪ و گمان، لاهي ڇڏياسون شڪ و گمان. هي ڪونه پڙهيو اللہ میاں ساقی اساں سرت سمجھایا۔ اللہ میاں ساقی اساں سرت سمجھایا۔ او ساقی اساں سرت سمجھایا۔ سجدو صورت سر سبحان، سجدو صورت سر سبحان۔ پڑھیو سئیں قلم قرآن، اے کون پڑھیو سئیں قلم قرآن۔ عشق الٰہی ڪيو احسان مولا، عشق الٰهي ڪيو احسان، ڪون پڙهيو سئیں قلم قرآن، اے ڪون پڙهيو سئیں قلم قرآن۔ عشق الٰهي ڪيو احسان مولا، عشق الٰهي ڪيو احسان، ڪون پڙهيو سئين قلم قرآن، اے ڪون پڙهيو سئين قلم قرآن۔ مهرباني. ۽ خاص ڪري فرمائش بخت علي the, حاجي عبدالحڪيم، ڀائو الله بخش ۽ ظفر خان ڀٽي، جنهن ميڪون انعام ڏتا. الله ميان، هو ذڪر فڪر جي ڪلڙي نه ڪائي. الله ميان، الله ميان، ذڪر فڪر جي ڪلڙي نه ڪائي. هو ذڪر فڪر جي ڪلڙي نه ڪائي. مهدي مولا جي آهيون